恐怖主义是人类公敌，中方坚决反对在反恐问题上搞。 چینہ ناشرکاری بابتا ہندوستان دو نیمگی پالیسیانی شدید مخالفت کتا حبرانس شانی درشان کتاگ ہندوستان کتا خاص کر بلوچستانہ ناشرکاری سرگرمیانی سرا چینہ تشویش ہزار کتاگ چینہ بلوچستانہ ہندوستانی ناشرکاری ترندے لفظاں گوہر جتا 27 دسمبر پریس کانفرنس سے نیامہ چینی دری کارانی وزیر ربلکار ماؤننگا بلوچستان ہندوستانی ناشرکاری سرگرمیانی بابتا حیال و لیکا درشان کنانا گشتگ ناشرکاری انسانیت مشترکہ دشمن ہے اور چین ناشرکاریہ ترندے لفظاں گو ہیر جاں چینی دری کارانی وزیر ربلکار گشگین کجام ہم ملک کے ناشرکار ٹولیے بلا مرضی او آئی کارمز آیا بین الاقوامی او دمگی سلامتی مفاداتانی نیاداں چھس کنک کپی ربلکار گشتگ در ملکی سرزمینہ ناشرکاری کاروائیاں ہندوستان ہو راہ اوار بوگی گوائیاں کینیڈا ہو امریکی اقام بجیا ناشرکار ہمداں ہندوستان چے رکانی بلوچستانہ ناشرکاری کاروائیانی پلہ مردی کنگیں بلوچستان حلیدگی پسند قوتاں ہندوستان سرجمہ مالی معاونت رسگیں قومی دائرہ حدکگیں بلوچانی نیماچے گشک بوتا کہ ہندوستان ناشرکاری سروکی اور پلہ مرضی صوبہ گیش بوتی ناشرکاری کاروائیانی سببیں